ਦਿੱਤੀ ਗਈ ਹੈ ਦੇ ਸ਼ਿਵਾ ਵਰ ਮੋਏ ਇਹ ਸ਼ੁਭ ਕਰਮਨ ਤੇ ਕਬਹੂ ਨਾ ਚ ترجمة
سنگ جی ہو تن گرو گوبند سنگھ سارے آخو تن سارا گڑی تسی ہو سارا اتہاس جان دے ہو تھوڑے جے 18-20 سکھا نے کہندے نے ہزاراں پٹھان انہاں دا حملہ روک دتا اے ہے سکھ قوم دی سپیرٹ تن گرو گوبند سنگھ مہاراج تن گرو ہرگوبند مہاراج میری پیری دے مالک جنہاں نے سانو جیونا سکھایا سو اسی بھلیے نہ تے جانیے اسی کون ہاں اور میں کسے پرچارک دی ایک گل سنی کہن لگے گرو ہرگوبند صاحب مہاراج ایڈے تکڑے سن ایڈا جسا انہاں دا ایڈے تکڑے سن کہ 6-7 مہینے بعد گھوڑا بدل دیندے سی کیوں گھوڑا سار نہیں سی سکدا اور ایک ایسی جگہ ہے بھائی صاحب کہہ رہے سن اسی دلی تو تسی سارے دربار صاحب جاندے ہو پر کدی دلی تو گوالیر جایا کرو جتھے گرو بندی چھوڑ گردوارا گرو ہرگوبند مہاراج دا جتھے بندی 52 راجہ نے چھڑایا سی اتھے ایک شکار کاٹ ہے بادشاہ نے سوچیا کہ ایک ویونت بڑھائی کہ میں اتھے لے چلا تے آپ پچھے ہو گیا تے گرو ہرگوبند صاحب اگے مہاراج نے دوواں شیراں نو ایک نو ٹالتے تے ایک نو تلوار نال دو ٹکڑے کر دتے تن گرو ہرگوبند صاحب بادشاہ تن گرو گوبند سنگھ مہاراج بولنا چپکا دکھی ماں آؤ دو تو کیا بھی پڑھ لیے بہو بہو گوبند سنگھ جی ستگر پرساد واحگر جو نند پیا میری مائے ستگر پایا جائے چیتی من بچیا بتایا سب کام شبتو تنا وہ ہے کی تیرا مدی بچایا ستگر پایا مدی بچایا ہر نال Ah!
ਸਰਬਤ ਸਾਧ ਸੰਗਤ ਦਾ ਆਪ ਜੀ ਦਾ ਬਹੁਤ ਬਹੁਤ ਧੰਨਵਾਦੀ ਆ ਸਭ ਦਾ ਗੁਰੂ ਜਾਣਦਾ ਹੈ ਆਪ ਸਭ ਦਾ ਧੰਨਵਾਦ ਔਰ ਬੇਨਤੀ ਹੈ ਆਪ ਅੱਗੇ ਭੁੱਲੇ ਚੁੱਕਾਂ ਦੀ ਖਿਮਾ ਬਖਸ਼ਣੀ ਗੁਰੂ ਆਪ ਨੂੰ ਚੜ੍ਹਦਿਆਂ ਕਲਾ ਵਿੱਚ ਰੱਖੇ ਵਾਹਿਗੁਰੂ ਜੀ ਕਾ ਖਾਲਸਾ ਵਾਹਿਗੁਰੂ ਜੀ ਕੀ ਫਤਿਹ ਤੂੰ ਠਾਕੁਰ